السلام علیکم دوستو، فائنلی دکان تے پہنچ ڳئے ہیں، گھر دے کم کار کر گھدے سے۔ چھوٹا بچہ ہݨ ہے سکول دے بعد آندے، ایندا نام محمد عبید، وݙا سینئر لڑکا میری دکان دا محمد سیم۔ میں کہنا ہم پچھوں سیم دکان سنبھالی ہے ساری۔ عبید رضا صاحب سکول دے بعد آندے ہن، سنڈے ساکوں پورا ٹائم ݙیندن، انہیں دی مہربانی ہے۔ سنڈے والے ݙینہہ پورا ٹائم آندن، استاد نال سیٹنگ وغیرہ کریندن کاؤنٹر دی، کیونکہ جیولری دا کم ہے بڑا باریک دوستو۔ جیولری دے وچ جتنی نال نال سیٹنگ کریندے ہو تاں اتنی فائدہ ہے۔ اگر جیولری دے کم وچ سیٹنگ کینی تاں جیولری دے کم دا کوئی فائدہ کینی۔ ہاں، اچھی جیولری، 1 کیرٹ، گولڈ پلیٹڈ، سنگاپوری، تھائی، مدراسی ساݙے کول اویلیبل ہوندی ہے۔ برائیڈل سیٹ وی ساݙے کول ہوندن پئے جیولری دے۔ اے ساݙی بازار the view ہے۔ اے ݙیکھو بازار دے وچ دوستو، ایں ٹائم کم دی کیا صورت حال ہے۔ عرفان بھائی وی ݙیہدے ٻیٹھن سامݨے۔ نماز پڑھ آئے ہو؟ توں پڑھی؟ ٹھیک ہے دوستو، ملدے ہیں تہاݙے نال ہک چھوٹے جیہے بریک دے بعد۔ اپݨا خیال رکھائے، ساݙے چینل کوں سبسکرائب کرائے، بیل آئیکن تے زور ݙیوائے تے لائک تے شیئر ضرور کرائے۔ جزاک اللہ۔ اے دوستو، بھائی حمزے دی دکان ہے۔ اے ݙیکھ گھنو بھائی حمزے دے آئٹم، ماشاءاللہ۔ اے گھڑیاں، اے ساریاں گھڑیاں، فریم بݨواوݨے، جلد کرواوݨی ہے۔ اے چاچے عبدالستار صاحب ہن، بچپن توں چاچے عبدالستار صاحب کوں ڄاݨدے، انہیں دے بیٹے ہن ماشاءاللہ۔ نال گھڑیاں دا کم وی ہے تے جلد دا کم وی ہے دوستو۔ اے ݙیکھو عینکاں وی بھائی حمزہ نے ہݨ نواں ہک کم شروع کیتے عطریں دا۔ میں بھائی حمزہ کول اے کم شروع کروایم عطریں دا۔ بھائی حمزہ کول وی ہوندن اے عطر، میݙے کول وی ہوندن، الحمدللہ کوئی فرق کینی دوستو۔ بھائی حمزہ کول گھنو، ساݙے کول گھنو، جتھوں دل کرے، لیکن خوشبو لاوݨ سنت ہے، لاؤ ضرور۔ عطر لاؤ، میرے نبی سوہݨے دی سنت ہے، سبحان اللہ۔ بھائی حمزہ نے اے جیڑھا نواں ڈسپلے تہاکوں ݙکھیندا پیاں، اے کم شروع ہݨ کیتس۔ اے عینکیں دا ہنیں دا شروع دا ہے، گھڑیاں دا تے عینکیں دا۔ اے میں بھائی حمزہ دی دکان دا ٻاہروں وی تہاکوں۔ السلام علیکم دوستو، اے میݙے سامݨے والا ہمسایہ میݙا دوستو، انہیں دی شاپ دا ناں ہے قوسین گارمنٹس۔ میݙے دوستو، کونین بھائی وی ساݙے آلی کار محنت کیتی ہے، اپݨا چھوٹا جیہا کم ہک سٹارٹ کیتا۔ اڄ الحمدللہ مین مارکیٹ دے وچ ہے۔ اے بچہ ٻہوں اچھا ہے۔ اگر کہیں دوست کوں وی کوئی گارمنٹس دے حوالے نال وی کوئی کم ہووے، کوئی مشورہ ہووے، اے بھائی وی بے لوث تھی تے مشورہ ݙیسی، اچھا مشورہ ݙیسی۔ کونین بھائی میݙے نال وی کھڑن، اے دکان انہیں دی the view ہے۔ او سامݨے دوستو میݙی شاپ ہے۔ اساں آمݨے سامݨے والے ہمسائے، الحمدللہ، الحمدللہ۔ تہاݙی دعا ہووے، کم دے بارے وچ یا کوئی معلومات ہووے تاں اساں ݙو حاضر ہیں۔ جتوئی دی بازار وچ مسجد امبلی والی وچ شاپ ہے کونین بھائی دی، ہوندے سامݨے بالکل میری شاپ ہے، ارم جیولری کلیکشن دے ناں توں۔ جزاک اللہ دوستو۔ اے دوستو، دکان ساݙی دا مکمل ویو تہاکوں نظر آندا پئے۔ اے بیک ہے، اے ہک شٹل اے ہے بیک، اے مکمل اے دکان ساݙی the view ہے۔ چھوٹا جیہا کاروبار ہے، اللہ پاک ایندے وچ برکت عطا فرماوے، تہاݙی دعا ہووے۔ ہتھ ہی لاؤ وے۔